السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ جیسا کہ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد یوسف آفیشل 786۔ بسم اللہ پڑھ کے اڄ دی ویڈیو سٹارٹ کریندا پیاں۔ ٹائم تھی ڳئے رات دا 8 وڄ تے 30 منٹ۔ اساں آئے ٻیٹھے ہاں ٻاہر چارپائی دے اُتے، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو ہر طرف اندھارا ہے پیا، کیونکہ رات the time ہے۔ تے اساں چارپائی تے ٻیٹھے ہاں، نال ٻیٹھے شیر محمد اور ساݙے نال ٻیٹھے وزیر احمد۔ اساں اتھے اڄ بݨاوݨا ہک چھوٹا جیہا پروگرام کرݨا ہے، پارٹی کرݨی ہے۔ پارٹی کیڑھی ہے پئی؟ تہاکوں شیر محمد ݙسیسے۔ شیر محمد ݙس ݙے کیا دی پارٹی ہے؟ بوتل بھی نہیں ہے۔ بوتل کیڑھی؟ کوک دی۔ جی بھائی جان، تساں ݙسو کیا کرݨا ہے اڄ؟ بوتل۔ پلاوݨی کیا ہے؟ یوسف۔ ہاں؟ بھائی جان، نمبر ہے اڄ میݙا، ٹھیک ہے؟ اڄ اساں ہک بوتل گھنݨ ویندے پئے ہیں، وزیر احمد ویسے بوتل گھن تے آمسے، اساں بوتل پیندے ہیں ٹھڈی۔ تے تساں وی پیوݨی ہے، جلدی جلدی آ ونڄو ساݙے دیرے دے اُتے، جیں جیں بھرا پیوݨی ہے، نہیں تاں بھائی اساں بھائی جان پیندے پئے ہیں بوتل۔ تے ہݨ وزیر کوں بھڄیندے ہیں ونڄ تے دکان توں بوتل گھن آندے، ٹھیک ہے وزیر؟ دا پیسے کڈھ توں، کتنے پیسے ہن چیک کر ٻٹوے دے وچ۔ وزیر احمد پیسے چیک کریندا پئے بھائی جان۔ ہاں، 50 تے 100۔ بس، بس صرف ایہے۔ 150۔ 150 دی بوتل آ ویسے؟ ہاں؟ گھݨے دی ملدی ہے؟ شیرا کجھ توں ہی رلا۔ 150 دے آ نہ ویسے۔ ہاں؟ کجھ توں تے کجھ ݙیس۔ 1.5 لیٹر ڈبی ہے۔ 1.5 لیٹر والی، کیڑھی 1.5 لیٹر والی؟ این 150، این 150 تے بوتل لڳدے 1.5 لیٹر کیتی آ۔ کم چیک کرو ایہدے۔ لیٹر والے گھݨے ملدے، لیٹر والے کتنے ملدے وزیر؟ 160 روپے دی لیٹر والی بوتل ہے۔ تے پیسہ ہن 150۔ تے ہے جوان صاحب چمدے 1.5 لیٹر بوتل کیتی جو۔ افسوس ہے یار، تائی حساب کتاب تے وی۔ ماݨیاں نے رکھاں تو میں ڈیوٹی تے۔ تے اتھی موقع ٻدھویاں تے پاݨی ٻدھوے۔ ہے کہ نہیں یار، ہے کہ نہیں ونڄ۔ توں لیٹر والی بوتل کیتی ہووے ٹھڈی۔ ٹھیک ہے؟ ماں کٹھے ڄلے ݙردے۔ پئے رات دا 8:30 وڄے، ٹھیک ہے، رات دا 8:30 تھیندے پئے، اساں ٻیٹھے ہیں ٻاہر چارپائی دے اُتے، ماشاءاللہ۔ اڄ تے جیڑھی رات دی ہوا چلدی پئی نا، آؤٹ کلاس یار، ٹھنڈی ٹھنڈی ہوا ہے، ٻاہر دا جیڑھا مزہ ہے ایں ٹائم، چس چیندے پئے، چس۔ تساں چس چیوݨے تے ایں آلی کار آوݨے، ݙیکھو۔ اے وی بھائی جان ٻاہر چس چیندا ٻیٹھے، چارپائی دے اُتے ٻیٹھے دا، ماشاءاللہ ݙیکھدے پئے ہر طرف اندھارا ہے، کیونکہ رات the time ہے پیا۔ اساں منگویندے پئے ہیں بوتل، ٹھنڈی جی بوتل، تے بوتل پیندے ہیں، ول چس چیندے ہیں مزید۔ جے تساں وی پیوݨی ہے تے جلدی جلدی ساݙی لوکیشن تے آ ونڄو، نہیں تاں اساں تاں اڄ پیندے پئے ہیں بھائی جان۔ شیر محمد، اے حال والا اڄ کتھاں رہ ڳئی سارا ݙینہہ؟ کوئی حال والی سݨا یار کوئی۔ سارا ݙینہہ گھر رہ ڳیا۔ اڄ بھائی جان میں نا تساں شیر محمد دے حال وال سݨیندا، اڄ سارا ݙینہہ کیا کیا کریندا رہ ڳئے، کتھاں ودا رہ ڳئے۔ اڄ دے جیڑھے حالات ہن، او ہک نوں پچھدے ہیں اڄ دے حال وال، ٹھیک ہے؟ شیر محمد ݙس ݙے اڄ دے حال وال، کتھاں کتھاں رہ ڳیا اڄ؟ ستا رہ ڳیا۔ سارا ݙینہہ؟ تھوڑا اچا ڳالھا، ایویں ڈھلا ڈھلا کیوں ہے؟ کھل تے ڳالھا تھوڑا جیہا۔ روٹی کونی کھادی نا۔ روٹی؟ ہاں۔ شیر محمد اڄ روٹی کونی کھادی ٻیٹھا، ہیں وارے آواز تھوڑا ہے نا ڈیمیج پیا، ٹھیک ہے نا؟ تساں سارے کمنٹ کر تے ایکوں آکھو، بھائی جان تھوڑا اچا ڳالھا، اچا، ٹھیک ہے؟ اچھا، ہݨ ݙس، کتھاں ڳیا ہیں سارا ݙینہہ اڄ؟ سارا ݙینہہ ستا رہ ڳیا۔ سارا ݙینہہ ستا رہ ڳئی؟ جی۔ کوئی کم شم؟ کم شم کیتا ہی کونی۔ کیوں یار؟ آرام کیتا۔ اڄ ریسٹ ماری، ریسٹ؟ جی، جی۔ اچھا۔ ہاں۔ سارا ݙینہہ کیڑھا کیڑھا کم کیتی؟ سارا میکوں ݙس، ڈیٹیل ݙس، اڄ دی ڈیٹیل میکوں سݨا یار، چاچے دا ݙے حال وال، رنگ والا یار، کتھاں ودے ہو؟ رنگ والا آکھیا سی، مٹی دا تیل ٻیا گھن آ ݙے، ول میں رنگ پورا کر ݙیساں تیݙا، اوکے تھی ویسے کم۔ اچھا، مٹی دا تیل ول، مٹی دا تیل ٻیا گھنوا ݙتے وے؟ ہاں۔ گھݨے دا تیل گھنوا ݙتے وے؟ اے تاں کوئی 600 دا گھن ݙتے وے۔ 600 دا مٹی دا تیل؟ جی ہاں۔ ٻیا کیا گھنوا ݙتے وے اونکوں؟ بس جی، ٻیا کجھ نہیں گھنا ݙتا۔ بس؟ اچھا، او رنگ اپݨا پئے یا ختم تھی ڳئے؟ ہاں، رنگ پئے۔ رنگ پئے؟ جی، جی۔ اچھا۔ بیٹھک؟ بیٹھک ڳل پئی ہے تیݙی۔ بیٹھک دا ݙے حال وال، بیٹھک دا کیا کیتی ودی؟ بیٹھک ڳل تیݙی۔ اچھا بھائی جان ݙساں۔ اچھا بھائی جان، ڳالھ ایویں کہ اساں اپݨے گھر دے، جیویں کہ تساں کوں ݙسے سے پہلے پچھلی ویڈیو دے وچ وی، کہ اساں اپݨے گھر کوں ہک دفعہ نواں لوکیشن، مطلب کہ رنگ شنگ کروائے سے، ایویں زیرو کر ݙتے سے، ٹھیک ہے۔ ہݨ اوندے وچوں باقی سارے کمرے ریڈی تھی چکے ہن۔ سویرے انشاءاللہ تساں کوں اساں اپݨے گھر the location ݙکھیسوں، کمرے ݙکھیسوں، رنگ ݙکھیسوں۔ اگر اچھا تھیوے تے پیارا کمنٹ کرݨا ہے، نہیں تھیوے تے ول ݙسݨا ہے۔ چاچا حالی ساݙے نال ودے، ٹھیک ہے۔ تے سویرے چاچا آمسے، ساݙی بیٹھک رہ ڳئی، اساں بیٹھک دا کم مکمل کراوݨا ہے چاچے کنوں۔ اوں توں بعد چاچے کوں ݙیوݨی چھٹی، ول انشاءاللہ ول اساں۔ ہݨ میں تے بوتل گھن آواں۔ اچھا، چاچے دا حال حوال تے ݙے پہلے۔ چاچے دا حال حوال ٹھیک ہے۔ نہیں، نہیں، چاچے دا سݨا۔ وزیر ݙے حال، چاچو اڄ آئے ہو کم تے؟ ہاں۔ ہاں؟ وری رنگ کرے ویو؟ ہاں۔ وری کیرے ویو؟ تے بجلی کونی ہوندی۔ بھائی جان، ہک اساں کوں چاچا جیڑھا نا، او تھکائی ودے، بالکل نہیں، اساں کوں جیباں خالی کروا چھوڑے نے بھائی۔ اے ترے چار کمرے۔ سنگت، ترے چار کمرے، ہک برانڈا، ہک بیٹھک، سمجھ پنج کمرے ٹوٹل۔ ہک بیٹھک ساݙی، نال اوندے نال برانڈا ہے پیا۔ تے پیسے جیڑھے لوائے نے نا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے نہ پچھو۔ اگر سنگوی چاچا جئیں بندے رنگ کراوݨا نا، کمنٹ کر کے ݙسے، چاچا ساݙے کول کاریگر ہے پیا۔ ٹھیک ہے، ایہو تہاݙے کول امسے انشاءاللہ کم اوکے کر ݙیسے۔ ٹھیک ہے بھائی جان، باقی اساں ویندے پئے ہݨ بوتل گھنݨ، بوتل گھن تے واپس آمدے ول بوتل پینے ہیں، چس چینے ہیں، اوں توں بعد ول ݙسیندوں کیا کرݨا کیتے۔ ٹھیک ہے شیر محمد، ٹھیک ہے دا؟ ٹھیک ہے وزیر، توں جلدی گھن آ بوتل، ٹھیک ہے؟ اچھا سنگت، اساں ہیں ٹائم ویندے پئے بوتل گھنݨ، جتی ݙیکھدے ہیں، جتی کتھے ہے یار؟ بھائی جان، میں تے وزیر اساں ݙوہیں ڄݨے ویندے پئے آں رات دا دکان تے، دکان تے ونڄ اتھوں گھننے ہیں بوتل، ٹھیک ہے؟ بوتل کیڑھی گھننے؟ کوک دی بوتل گھننی، ٹھیک ہے وزیر؟ کیڑھی بوتل گھننی ہے؟ کوک۔ میں تے وزیر کوک دی بوتل گھنݨ ویندے پئے آں، والے سے ٻہہ تے چارپائی دے اتے بوتل پیسوں۔ اچھا بھائی جان، ڳالھ ایویں کہ اساں اپݨے گھر دے، جیویں کہ تساں کوں ݙسے پہلے پچھلی ویڈیو دے وچ وی، کہ اساں اپݨے گھر کوں ہک دفعہ نواں لوکیشن، مطلب کہ رنگ شنگ کروائے سے، ایویں زیرو کر ݙتے سے، ٹھیک ہے۔ ہݨ اوندے وچوں باقی سارے کمرے ریڈی تھی چکے ہن۔ سویرے انشاءاللہ تساں کوں اساں اپݨے گھر the location ݙکھیسوں، کمرے ݙکھیسوں، رنگ ݙکھیسوں۔ اگر اچھا تھیوے تے پیارا کمنٹ کرݨا ہے، نہیں تھیوے تے ول ݙسݨا ہے۔ چاچا حالی ساݙے نال ودے، ٹھیک ہے۔ تے سویرے چاچا امسے، ساݙی بیٹھک رہ ڳئی، اساں بیٹھک دا کم مکمل کراوݨا ہے چاچے کنوں۔ اوں توں بعد چاچے کوں ݙیوݨی چھٹی، ول انشاءاللہ ول اساں۔ ہݨ میں تے بوتل گھن آواں۔ اے چاچے دا حال احوال تے ݙے پہلے۔ چاچے دا حال احوال ٹھیک ہے؟ نہیں، نہیں، چاچے دا سݨا۔ وزیر ݙے حال، چاچو اڄ آئے ہو کم تے؟ ہاں؟ وری رنگ کرے ویو؟ وری کیڑے ویو؟ بھائی جان، ہک اساں کوں چاچا جیڑھا نا، او تھکائی ودے، بالکل نہیں، اساں کوں جیباں خالی کروا چھوڑے نے بھائی۔ اے ترے چار کمرے، سنگت، ترے چار کمرے، ہک برانڈا، ہک بیٹھک، سمجھ پنج کمرے ٹوٹل، ہک بیٹھک ساݙی، نال اوندے نال برانڈا ہے پیا۔ تے پیسے جیڑھے لوائے نے نا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے نہ پچھو۔ اگر سنگوی چاچا جئیں بندے رنگ کراوݨا نا، کمنٹ کر کے ݙسے، چاچا ساݙے کول کاریگر ہے پیا۔ ٹھیک ہے، ایہو تہاݙے کول امسے انشاءاللہ کم اوکے کر ݙیسے۔ ٹھیک ہے بھائی جان، باقی اساں ویندے پئے ہݨ بوتل گھنݨ، بوتل گھن تے واپس آمدے ول بوتل پینے ہیں، چس چینے ہیں، اوں توں بعد ول ݙسیندوں کیا کرݨا کیتے۔ ٹھیک ہے شیر محمد، ٹھیک ہے دا؟ ٹھیک ہے وزیر، توں جلدی گھن آ بوتل، ٹھیک ہے؟ اچھا سنگت، اساں ہیں ٹائم ویندے پئے بوتل گھنݨ، جتی ݙیکھدے ہیں، جتی کتھے ہے یار؟ بھائی جان، میں تے وزیر اساں ݙوہیں ڄݨے ویندے پئے آں رات دا دکان تے، دکان تے ونڄ اتھوں گھننے ہیں بوتل، ٹھیک ہے؟ بوتل کیڑھی گھننے؟ کوک دی بوتل گھننی، ٹھیک ہے وزیر؟ کیڑھی بوتل گھننی ہے؟ کوک۔ میں تے وزیر کوک دی بوتل گھنݨ ویندے پئے آں، والے سے ٻہہ تے چارپائی دے اتے بوتل پیسوں۔ ہاں وزیر، کیݙوں ڄلدا ودیں؟ ہاں؟ کیݙوں؟ اے، تیری خیر۔ بھائی جان، اساں ویندے پئے ہیں بوتل گھنݨ دکان تے، ٹھیک ہے؟ تھوڑی دیر ویٹ کرو تے اساں دکان تے ونڄ بوتل گھنن تے ول حال احوال کریندے ہیں، ٹھیک ہے؟ شاباش، شاباش وزیر، شاباش، ݙے حال۔ بھلا پر پیٹ پئی ہے یار۔ ہاں؟ پر پیٹ پئی ہے بھلا۔ چو، شو، مو، شان۔ اچھا بھائی جان، اساں بوتل گھن تے واپس آمدے پئے آں، تساں کوں بوتل چیک کریندے ہیں اور وزیر جیڑھا ہیں ٹائم بوتل چائی آمدے۔ وزیر احمد کتھاں ودیں یار، اندھارے چ نظر دے ہی کونی، بوتل چیک کروا، کوک دی بوتل ہے پئی۔ بھائی صاحب، کوک دی بوتل ہے پئی، اساں ویندے پئے آں ٻاہر اپݨے دیرے دے اتے لوکیشن تے، جتھاں پہلے چارپائی تے ٻیٹھے ہاسے، اتھاں ہی ونڄ تے اساں بوتل شوتل پیندے ہیں، انجوائے کریندے ہیں، پارٹی کریندے ہیں۔ تے سارے جو بھی ساݙے دوست ہیں، جتنے بھی بھرا ہیں، نیو آمدے پئے چینل تے، چینل کوں مارو سبسکرائب ہک واری جلدی جلدی، اور ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرو، ٹھیک ہے بھائی جان۔ ول اساں ہک وار دوبارہ آ ڳئے ہوں کھالے تے، جتھوں اساں پہلے ٹپے ہاسے۔ اے وزیر تیرے یار ودی، میرا وزیر ودی یار، بوتل چائی ودے وزیر احمد۔ تے جیڑھے بھرا چھوٹے وݙے دوست ساݙے چینل تے نیو آمدے پئے، سارے کوں گزارش ہے پئی کہ ہک واری ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرو، ٹھیک ہے؟ تو باقی ہک پیارا سا کمنٹ کرو کہ ساݙی ویڈیو کتھاں کتھاں تک پہنچ ڳئی اور کیڑھے کیڑھے شہر توں تساں سارے دوست ݙیکھدے پئے ہو۔ سارے کمنٹ کر تے لازمی لازمی کرݨا ہے اور ساکوں ݙسݨا ہے کہ بھائی جان اساں فلاں فلاں شہر توں ویڈیو ݙیکھدے پئے ہیں، ٹھیک ہے؟ وزیر، گلاس۔ اے ہے وزیر، اے ہے وزیر، وزیر۔ ہاں؟ بھائی صاحب، اساں اپݨی لوکیشن تے پہنچ ڳئے ہیں، اتھوں سارا بندہ غائب تھی ڳئے۔ پہلے اتھے جیڑھا ہک بندہ ٻیٹھا، او ہی چارپائی تے ہے کونا، پتہ نہیں کیݙے ڳئے۔ کیݙے ہو وزیر ہو؟ ہاں؟ ݙریندو؟ کڈھ، ہاں، کھول۔ بھائی صاحب، وزیر کھول رہیا ڈھکن، ڈھکن نہیں کھول رہیا وزیر سے۔ جیو، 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 جیو۔ وزیر سے بوتل کا ڈھکن نہیں کھولا جا رہا بھائی صاحب۔ ابھی کہتا ہے کہ میں بڑا ہو گیا ہوں۔ کیا خاک بڑا ہوا ہے وزیر تم یار، تم سے بوتل کا ڈھکن نہیں کھولا جا رہا یار۔ کیسا بندہ ہے تو اللہ کے بندے، کیا ہے، کیوں نہیں کھل رہا یار؟ کھولو نا یار اس کو، کیوں نہیں کھل رہا؟ بھائی صاحب، ابھی ہم کوشش کرتا ہے کہ ہم سے بوتل کا ڈھکن کھلتا، واقعی کونے کھلدا جا یار۔ چھا ہے وزیر، توں ڈھکن کونے کھلدو یار؟ کیݙے باڈی کتھے ہے؟ باڈی شاڈی بھیݨ چو ختم ہو ڳئی ہے۔ ہاں، چھا مسئلہ ہے چاچا؟ شکر ہے کھل ڳئی، کھل ڳئی، کھل ڳئی، شکر ہے بھیݨ چو اتنے ٹائم۔ ہاں، کونی کھلی اڄݨ وی۔ یار وزیر کھول یار، پیاس لڳدی پئی ہے یار، انتظار نہیں تھیندا ساݙے کولوں اتنا یار۔ وزیر، کیوں نہیں کھلیندا ڈھکݨ؟ یار ماما کب کر۔ یا علی مدد، کھل ڳئی، کھل ڳئی۔ وزیر تاں جو کوئی حال نہیں بھائی، اڄاں توں یار دیر آ تو کہ یار وزیر۔ ماں دا چم توں ہݨ ہو تھی ہوندے تکڑو۔ لیکن بھائی صاحب، جو بھی دوست بوتل پینا چاہتا ہے، جلدی جلدی آ جائے ہماری لوکیشن پہ، نہیں تو بھائی صاحب ہم بوتل پی رہے ہیں، ٹھیک ہے؟ بعد میں نہیں کرنا کہ سلاہ بھی نہیں ماری انہوں نے، ٹھیک ہے؟ سلاہ بھی ہم لگا رہے ہیں۔ اگر آپ نے پینی ہے تو ہمارے دیرے پہ جلدی جلدی پہنچ جائے۔ سب سے پہلے گلاس میں ڈالتے ہیں۔ شورلے۔ وزیر، توں یار ڈھکݨ کون کھلے پیو، چھا چکر ہے؟ گرمی بھی ہے۔ ہاں؟ گرمی ڈھلی ہے۔ یار گرمی، افسوس ہے یار، گرمی کوں ڈھکݨ دا کیہڑا تعلق یار وزیر؟ اے پٹھی ڳالھ یار، کیئں کندو یار؟ وزیر کوں ڈھکݨ نہ کھلے پیو، چئے پیو گرمی ہے سئیں۔ ہاݨے گرمی اور ڈھکݨ جو ڇا تعلق ہے، اوهان ٻڌايو مون کي بابا۔ ہاں، اوهان کان سنڌي ۾ مان پڇان ٿو وزير کان۔ اها اڄ نویں ڳالهه ڪري ڇوڙي آهي وزير۔ بھائی، میں تو بوتل پی رہا ہوں، اگر آپ نہیں پینی تو نہیں پیے، ٹھیک ہے، ہم تو پی رہے ہیں۔ ہاں، پی ویں، گلاس خالی کری ویں، بس ٻی کون ملدی۔ چل۔